كمي توعلو تخاتتلتي مدبات ماكل جول سبورت نولو محامس 11 سنة زدالنا يو كالا يزور تحس تعلتاو زيناتات سبورت حيزنا تقربنا لنا مكتتالكم بأخبرات نعدم أبربعة عامت حادة جزية زكايد قدم 95 عامتات 10 هجرات حيزو استبقى سوانج على مبل 23 جزية مدبون مكياد لومي باب مونغو مسكربابت أمريكان كندا بحبار تونغلو زلا مكسيكو بس دوب أفريقيا بزكايدو تصوتا مقارجوك أنتيتوم أفتاريخو نمجمريا جزي 48 هجران غانتات حيزو زتصاوت زلوان جعلم بزح فلي نجر حيزو ممصون أفكر تقعد سجري دنجر زفترة وددر كوين اللهم كابتن 104 زكايدو صوتات حادة بتناف كلتش عن 10 كرم 10 تشديش عامتات أبدو أفريقيا استخايدة صوتا ينقاد يتزنبرت دو أفريقيا بس مكسيكو مدبنز السلاسة لالو دقيمو مقارجو بمغفات مكسيكو بعوتا فليماتو اللام أب مدب حادة زلوا زن هجران غانتات أبتي تاريخو سلسة مخفت صوتا وانج علم كإنجلز غالة ميدا أزتيكا مكسيكو بشوطات كونيرسن راول خامنزن أود تكويناك توتسك إلام أبزود الدرب بعد مزناسة تصاطي ودع 10 عامة 340 معلتات جلبرتو ميرا حزازات صوت مكسيكو أفتاش عيد دقيق العلتقط بمفتار نزرغبة تعدل رئيس مالاقيرا شوطة مزقبام علاو لدات دو أفريقيا بزسرحو جيغا تصاطي مكسيكو إريك ليرا كابدو أفريقيا وتصاطي يا ستيلة كعسو منتيلوم نجوليان كونيرس يبو كونيرس نغعسو بمونغو كلت اقرح علاو لدات دو أفريقيا أحليفو شوطة مزقبام زاقل تفتشرتو دحر 10 عامتات دحر 2006 جرمن أبلعلي كوستاريكا بمنقدي فيليبو ليهام أبشاد شايدا زمزقباتا شوتو تازغلطفت أب مخفت صوتا وانج علم قد معسرت كوينات مزقبام كونيرس قدامي أمزقاب شوتو وانج علم 2016 كخون كيلو هجراويت كانتا مكسيكو 57 ميتاوت صوتا تغاصاصيرا تيمبو نايت ميدا بمئزاز بتعطو ناي مسغار صوتا ادما بترغاغامي نتي بحموش تسلستخلت ناي مكلخال قدا صاوتا دو افريقيا تحالفو تصقماي نبرتن هجراويت كانتا مكسيكو تقلالا 10 فتنتات تكايدن كلا نحلاو لدات دو افريقيا ويليامز اب شجر اتياتو نيريام اب مبل 41 دقيق راول جمن الزكايدا فتنه تحلاو لدات بزغبا كدحنا ترايوم داريكال إيتاتون جوليان كونيرس نعند للدات أنكت كيتو دو أفريقيا عدلن يقوينام بعنت شوتو تراح نعبرف تكتوتس كيلاني رام أبزي أكلاو جز نبرونا يكد معرفت صوتا توفو كابدو أفريقيا باقو أبتارجي زهر من فتنتات كايدون كلهم برايان جوترزون ندوب أفريقيا متنقطعي بوانيريوم ببافانا تفلت دوب أفريقيا موداتا سالساي مسمرا ملو بملو تنسي لازم نبرت كانتا بمغانم أبشوتو آزي وحد فتنتات كايدام اتي كاب دحريت كونكا نمتسوا استراتيجي دما أبتحتي كبير تغطي هاقراويت كانتا مكسيكو آتي وانيروم بزقر ملكعو قيح كاردتات زملئ كال اي ابرد دو افريقيا نابصوتا كتملس حيزاتو زمصت تسفا كيسمرتن كلا 4 دقائق راح مستصاوتت اكافافالي ايايا ستولي نتكعسو حيزو نابلدات زاتو زنبل برايان غويترز فاول بمغبارو نصر تيشوت كليكا بزبل دانيا بقيح كاردو صيوام بزدما هاغراويت كانتا دو افريقيا نتالنت مباتا اتيان ماكل ميدان نمصغان ناتقاي لايل فوستر مسواتي كتغبرو تگديدام انصار 10 تتصاوتي تصاوت زنبرتا سلطاني جافير اغبير زمرحا مكسيكو نتا تحت بلوك تتقم زنبرت دو افريقيا اداخيمام امبل سوسان شديشتن دا روبرتو الفارو هانديسو بيماناي وغنا فصم كلا كعسو سريرو راول جيمينز بروسو شوت مسغيبوم دبوب افريقيا تحتي زي حلل تغط مكسيكون يغرى زيت بالكتما مكسيكون ببتاو بناي سنه سرعات كوداي مولو بمولو تدقيسام امبل 84 دا تيمبا زوانن الفاردو ابغوصو دحر موقعو بقيح كارد موسو صعيبم دبوب افريقيا نبتشعات تتصاوتي كترف تقديدام بانصار نايزي اتي قيح كارد زمسيلو مشات امبل 91 دقون ابزي وطرونا وسغاز خيد زنبره صوتا مكسيكو تخلخلاي سيزار مونتس بدل فصيمو بقيح كارد تباريرو صوتا جن بعوت مكسيكو كلته ببادو كزازم كيلو مدب حده مكسيكو بسلستنت بي تمرحلام
ኔማር ጁኒየር ኣብ ቀዳማይ ጸወታ ዋንጫ ዓለም ሰንበት 13 ሰነ አንጻር ሞሮኮ ኣብ ዝካየድ ግጥም ብወግዒ ካብቲ ጸወታ ወጻኢ ኮይኑ ከም ዘሎ ተፈሊጡ ካብ ከም በዓል ፉት ማርካቶን ሮይተርስን ዝኣመሰላ ማዕከናት ዜና ዝወፀ ጸብጻብ ከም ዘረጋግጾም እዚ ወዲ 34 ዓመታት ቃዒ ዘለዎ ማህረምትን ምሕዋይ ኣብ ዝስርሓሉ ዘሎ እዋን ኣብ መሪስታውን ኒው ጀርሲ ኣብ ዝርከብ ልምምድታ ጋንታ ከም ዘይተረኸበ ይሕብር እዚ ተጻዋታይ ካብቲ ኣብ መፋርቕ ወርሒ ጉንበት ምስ ሳንቶስ ኣብ ዝጻወተሉ ዝነበረ እዋን ዘጋጥሞ ብኻልኣይ ደረጃ ዝርካዕ ማህረምቲ ይሓዊ ምህላው ይንገረሉ ብዶክተር ሃገራዊት ጋንታ ብራዚል ሮድሪጎ ላስማር ዝተገብረ ስካን ከቢድ ሕበጥ ዘይኮነ ብማእከላይ ደረጃ ዝልካዕ ናይ ሕበጥ ጸገም ከም ዘለዎ ተረጋጊጹሎም ዝተረፉ ኣባላት ጋንታ ካርሎ አንቸሎቲ ታክቲካዊ መደባት ከካይዱ እንከሎ ኔማር ግን ኣብ ጂምናዚየምን ኣብ ብሽክለታን ጥራሕ ከም ዘሎ ይሕበር ኣብ ምድብ 3 ዘላ ብራዚል ኣብ ካልኣይ ናይ ምድብ ጸወታ አንጻር ሃይቲ 19 ሰነ ተካይዶ ጸወታ ወይ ድማ ኣብ ናይ መወዳእታ ናይ ምድብ ጸወታ አንጻር ስኮትላንድ 24 ሰነ ክጻወት ተስፋ ኣለዎም ካርሎ አንቸሎቲ ኔማር ባጎ ንምምላስ ኣብ ዝኾነ ሸበድበድ ከም ዘለ ደጊሙ ብምግላጽ ኣብ ኣውዲ ካብ ሕላፍ እጃሙ ከበርክት ቀዳምነት ክምዝቦ ኣፍሊጡሎም እንግሊዛዊት ክለብ ማንቸስተር ዩናይትድ ናይ ጸጋም ተኸላኸላይ ክለብ ፉልሃም አንቶኒ ሮቢንሰን ኣብ ናይ ምስጋር መደባታ ወሲኻቶ ምህላዋ ተገሊጹ ብመሰረት ጸብጻባት ጋዜጣ ስካይ ስፖርት አሰልጣኒ ማይክል ካሪክ እታ ክለብ ናብ ቻምፒየንስ ሊግ ኣውሮፓ ቅድሚ ምምላሳ ሓድሽ ናይ ጸጋም ተኸላኸላይ ክተሳግረሉ ከም ዝሓተተ ትገልጽ ታይለር ማላሺያ ብነጻ መስርሕ ምስጋር ካብ ኦልድ ትራፎርድ ክወጽእ ተፈሊጡ ብምህላው ዩናይትድ ኣብ ጸጋማይ ምክልኻላ ሓደ ተጻዋታይ ከድልያ ግድን ክኸውን እዩ ሉክሻው ኣብ ዓመተ ስፖርት 2025-26 ኣብ ኩለን 38 ጸወታታት ፕሪሚየር ሊግ ጀሚሩ ነይሩ ይኹን እምበር ናይ ማህረምቲ ጉዳያት ኣብ ግምት ኣትዩ ማይክል ካሪክ ብህፁፅ ልዑል ጽሬት ዘለዎ ሽፋንን ውድድርን ዝህብ ተጻዋታይ ይደልሎም እቲ ኣብ ወርሒ ጥሪ 2025 ዝተሰጋገረ ፓትሪክ ዶርጉ ዋላ ካብታ ክለብ ኣብቲ ቦታ ክሰለፍ ዝኽእል ተጻዋታይ እንትኾነ ማይክል ካሪክ ግን ኣብ ቅድሚት ኣብ መስመር መጥቃዕቲ ከሰልፎ መዲቡ ምህላው ይንገረሉ ብዘካ ማንቸስተር ዩናይትድ ንወዲ 28 ዓመት አንቶኒ ሮቢንሰን ሊቨርፑል ውን ነዊሕ እዋን ተካይ ዩናይትድ ኣብ ዝቀረበ እዋን ናብ ቶተንሃም ዝተሰጋገረ አንዲ ሮበርትሰን ክትገብሮ ትካተተሎ ከም ዘላ ቲም ቶክ ጸብጺባላ ክልቴን ክለባት ጨረታ እንተዳ ካይደን ሮቢንሰን ናብ አንፊልድ ንምስጋር ቁሩብ ክመርጽ ከም ዝኽእል ወረታት ይሕብሩ ናይ ከተማ ለንደን ክለብ ፉልሃም ክሳብ ሰነ 2028 ውዕል ዘለዎ ሮቢንሰን ዋጉ ካብ 25 ሚሊዮን ክሳብ 30 ሚሊዮን ፓውንድ ከም ዝበጽሕ እኳ እንተተገመተ ብመንገዲ ጊቭ ስፖርት ዝወጹ ዘለዉ ጸብጻባት ከም ዘመልከትዎ ግን እዛ ጋንታ ክሳብ 40 ሚሊዮን ፓውንድ ክትሓትት ከም ትኽእል ይሕብሩ ዋጋ ፉልሃም ኣዝዩ ክቡር እንተደኣ ኮይኑ ማንቸስተር ዩናይትድ ዋላ እኳ ጠለባት ኒውካስትል ዝያዳ ቁልቁል ዝኣፉ ክኸውን ትጽቢት ይግበር እንተሎ ንሉዊስ ሆል ክትስዕቦ ከም ትኽእል ግን ጸብጻባት ይረድኡ እስፓኛዊት ክለብ ሪያል ማድሪድ ንበርናንዶ ሲልቫ ንምፍራም ኣብ ሙዕብል ዝርርብ ከም ዘላ ተገሊጹ ብመሰረት ኪላ ምስጋር ተጻወቲ ፋብሪዚዮ ሮማኖ እስፓኛዊት ማዕከን ዜና ዲያርኦ ኤኤስ ንዝወድ 31 ዓመት ፖርቹጋላዊ ተጻዋታይ በአሰልጣን ክለብ ሪያል ማድሪድ ሆዜ መሪኖ ቀዳምነት ዝወሃቦ ዘሎ ዕላማ ኮይኑ ምህላው ይንገር ሲልቫ ምስ ማንቸስተር ሲቲ ዝነበረ ውዕል ምስዛዘም ኣብ ዓዲ እንግሊዝ ዝሕለፈና 9 ዓመታት ዝጸንሐ ኣዝዕውት ግዜ ዛዚሙ ብነጻ ክወጽእ ድሉ ኮይኑሎም አሰልጣኒ ክለብ ሪያል ማድሪድ ሆዜ መሪኖ ቡልቁን ሲልቫ ደዊል ስፖርታዊ ፕሮጀክት ብምፍላጥ ነታ ካፋፋሊ ኣብ ሜዳ ይኹን ኣብ መቀየር ክዳን ዝህልዎ ወሳኒ ተራ ገሊጹ ኣእሚንዎሎም ብወኪል ጆርጅ መንደስ ዝውከሉ መሪኖን ሲልቫን እቲ ዕድል እዚ ምስ ቦርድ ሪያል ማድሪድ ቀጥታዊ ዝርርብ ከካይድ ኣቃላጢፍዎሎም እዚ ከምዚሉ እናሃለወ ሲልቫ ቅድሚ ሕጂ ምስ ባርሴሎናን አትሌቲኮ ማድሪድን ኣብ ዓሚቕ ዘተ ከም ዝነበረን ይኹን እምበር ናብ ሳንቲያጎ በርናቡ ንምስጋር ቀዳምነት ብምሃብ ነቶም ኣማራጺታት ከለሊ ተደሪኽሎም ወከልቲ ሲልቫ ቦጎኖም ኣብዚ ሕጂ እዋን ትእማመ ይምርምርዎ ከም ዘለው ይግለጽ ሪያል ማድሪድ ነዚ ስምምዕ ክትጥቕልሎ ርእሰ ምትእምማን እኳ እንተለዋ እቲ ናይ መወዳእታ ስምምዕ ክዛዘም ምስ ፖርቹጋል ዘለዎ መደብ ክሳብ ዝፍጸም ክዳነጎ ይኽእል እዩ
አብዜናታት ክለብ ሪያል ማድሪድ እንከለና አሰልጣኒ ጆሴ ሞሪኖ ዳግማይ አሰልጣኒ አኮይኑ ከም ዝተመለሰ በወግዒ አረጋጊጻ እዚ ወዲ 33 ዓመት ፖርቹጋላዊ አሰልጣኒ ክሳብ 30 ሰነ 2029 ኣብ ሳንቲያጎ በርናቡ ክጸንሕ ናይ 3 ዓመት ውዕል ፈሪሙ ምህላው አፍሊጣ ሪያል ማድሪድ ንአሰልጣኒ ሞሪኖ ካብትም ፖርቹጋላዊት ክለብ ቤኔፊካ ዝነበረው ውዕል ክፋላለ 15 ሚሊዮን ዩሮ ናይ መፋትሒ አንቀጽ አንቀሳቂሳቶላ እዚ ፖርቹጋላዊ አሰልጣኒ ቅድሚ ምጅማር ዓመት ስፖርት ኣብ ዝህሉ ውድድር ሪያል ማድሪድ መሪሑ 13 ሐምለ 2026 በወግዒ ስልጣኑ ክርከብ እዩ እዚ ሽመት ብቐጥታ ድሕርቲ ፍሎረንቲኖ ፔሬዝ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ዝተኻየደ ፕሬዝደንታዊ ምርጫ እታ ክለብ ምዕዋት እዩ ሪያል ማድሪድ ንኻልኣይ ተኸታታሊ ግዜ ዋንጫ ዓለም ዘይብሉ ዓመት ስፖርት ምዝዛማ መቐየር ክዳን ኣብ መንጎ ተጻወቲ ሓያል ባእሲ ኣስዒብ እዩ ንኻልኣይ ግዜ ናብታ ክለብ ዝምለስ ዘሎ ሞሪኖ ልክዕ ድሕሪ 13 ዓመታት ኣብ 2013 ምስታ ክለብ ድሕሪ ምፍልላዩ ናብ ሜዳ ሳንቲያጎ በርናቡ ዳግማይ ይምለስ ኣሎ فرنساويت كلب باريس سنت جرمن اب كرامات ناي كنفات قاي جرمناويت كلب بايرن ميونخ مايكل اوليزن مفرام علالياتو كمزلا تغليصوم بمسرت صبصاب فرنساويت غازيتا ليكيب بي اس جي نزود 24 عام فرنساوي تصواتاي نابرس كتما فرنسا باريس نمصا 100 مليون يورو كتب دلوت مخنا يحبر زي كم قدم حجاب كريستال بالاس نبرو عل اوليزن بايرن ميونخ زلو وعل كساب سنه 2019 صنع كونتونم انتونه ناي مفاتحي አንቀጽ ከም ዘይብሉ ይነገራሉ እዚ ኹንበር ኣብ ቦምበር ፈጻሚ ቦርድ ባየርን ሙኒኽ ሃርበርት ሃይነር ነዝናይ ክንፊ ተጻዋታይ ዘሽየጥ ተጻዋታይ ክብል ኣውጂዮም እታ ጀርመናዊት ክለብ ከም መተካታ ዘይብሉ ኣካል ሕምረትታ ጋንታ ብምቁጻር ክሳብ 2031 ውዕል ከተናውሓሉ ድሌት ኣለዋ ጸብጸባት ማዕከናት ዜና ከም ዝሕብሮ ባየርን ሙኒኽ ኣብ ኣስታት 200 ሚሊዮን ዶላር ዝግመት ፉል የመሳገር ዋጋ እንተዘይበጽሖም ዝቕርበላ ዕድመ ከም ዘይትሰምዕ ይሕብሩ فرنساويت كلب باريس سنت جرمن بين زيكونت اسبانياويت كلب ريال مادريد ونوليزا بصنع كتكاتاتلو صنيحلا بريزيدنت كلب ريال مادريد فلورنتينو بيريز قدمي موسكوت مسغار كرامات 150 مليون يورو لعل چرا تقريبا معداق اب قمت كمزاتو يغلصيوم وانچ عالم كيداني بأمريكا استخلكل سومالاوي دانيا عمر آرتان أمونغو باريس سنت جرمن مس أستون فيلا زكايد ناي موداتا صوتا سوبر كاب أوروبا دانيا كخون بوغعي تمريصوم بولس أفريقا ودانيا 2025 زخون آرتان ناب أمريكا كياتو باكاتعي منقدي بمخلقالوم أب وانچ عالم فلا ماي زداني سومالاو دانيا نمخان زنبرو ناي مولو عدم حلمي فريسيوم هجيقن آرتان أمونغو عوتي چامبيونز ليغ أوروبا باريس سنت جرمنن عوتي باليغا استون فيلا زكايد لعل تسوي زغبرو لصوتاك مرحيوم معبر كعس اغري اوروبا نزوسانه مس كونفدريشن كعس اغري افريقا بزغبرو حابراو سمع كون كلهم از سغمتي بمحبرسب كعس اغري عالم بسفيحو كما حيال ناي متحغاز بحالي دحر مغلال وانچ عالم تبايلو ينغرلهم ارتان ناب معسكر ديانو وانچ عالم فيفا نمصمبار ناب اهغراو معرفه نفرت ميامي بصحنيريوم ولاقا حغاو فيزا امريكان دبلوماسياوي باسبورت ننتنبرو غمروك حالوا دوباتن امريكا بسنكي مس فدرالوي غدب غعزه استاساسر زيتغلص سكفتاتات نخاتو كم زخلكلو يحبر ازي لومي توسيد زلو عاب وسانه كن هاجر امريكا نعم محدار كعس اغر عالم فيفان مرزن مخونز الساعات اي كخونيم ارتان 10 تخلتن حسك 2026 اب سالزبرغ اوستريا اب زركب ميدا ريد بول ارينا صوتا بي اس جيمس استون فيلا كمرحيوم انجليزاويت كلب نيوكاسل يونايتد نود 22 عامت ناي كنفات قاعي كلب اوساسنا فيكتور مونوز قند متكاتا انتوني غوردن مغبار معبلن اونتاو زرربنا كايدا كمزلا تغليصوم ماغبايس نزي نوتكي زخونه بقعات زر ازولو اسبانياوي اهغراو تصاوتاي نتي بسوسان 9.3 مليون باوند نا بارسلونا استساغر انتوني غوردن موچو متكاتا غيرايا علالياتو زلام
እዚ ኣብ ውዕሉም ኦሳስና 40 ሚሊዮን ዩሮ ናይ መፋትሒ ስምምዕ ዘሎ ሙኖዝ ኒውካስትል ኣስታት 35 ሚሊዮን ዩሮ ዝግመት ወግዓዊ እማመ ምስተወሳኺ ገንዘብ ኣቕሪባላ። ኣብ 2025 ንሙኖዝ ንኦሳስና ዝሸጠት ሪያል ማድሪድ ድማ 50 ሚእታዊት ካብ መሸጣ ዝብል ዓንቀጽ ወይ እውን ብ8 ሚሊዮን ዩሮ ናይ ምምላስ ኣማራጺ ኣብቲ ስምምዕ ኣንቢራላ። ይኹን እምበር ሪያል ማድሪድ ክትመልሶ ከም ዘይትኽእል ስለ ዝወሰነት ፍርቂ ናይቲ ናይ መወዳእታ ናይ ምስጋር ክፍሊት ብግምት 17.5 ሚሊዮን ዩሮ ኣብ ጅባ ክትውትያ ውልቃዊ ውዕላት ዕንቅፋት ክኸውን ትጽቢት ኣይግበርን ዝበለቲ ጸብጻብ እቲ ምኽንያት ድማ ሙኖዝ ናብ ፕሪምየር ሊግ ንምስጋር ኣዝዩ ድሌት ከም ዘለዎ ይግለጽ። እዚ ተጻዋታይ ኣብ ላሊጋ እስጳኛ ዝረኣዮ መራኺ ዓመተ ስፖርት ኣብ ኩሉ ውድድራት 7 ሾቶታትን 5 ኣሲስትን ብምምዝጋብ ኣብታ ጽግምቲ ኮይና ዝሓለፈት ኦሳስና ዘሎ ተሁቦ ብዕሊ ኣብ ኣፍቀርቲ ኩዕሶ እግሪ ኣመስኪሩ እዩ። እቲ ላሊጋ እስጳኛ ዝረኣዮ ብቕዓት ድማ ብሃገራዊት ጋንታ እስጳኛ ኣብ ዋንጫ ዓለም ክጽዋዕ እኹል ብምንባሩ ኣብ ፈላሚ ሃገራዊ ጸወቱ ኣንጻር ሰርቢያ ሾቶ ከመዝግብ ተራእዩ። ኣብዚ ሕጂ እዋን ኣብ ኣሜሪካ ምስ ኣሰልጣኒ ሉዊስ ዴላ ፋንቴ ቀዳማይ ጸወታ አንጻር ኬፕ ቨርደ ንዕለት 15 ሰነ ንምክያድ ኣብ ምድላዋት ኣሎም። ኣብ ካልእ ዜና ቤልጅማዊ ተቐዳዳማይ ቅድድም ብሽክለታ ዋት ቫን ኣርት ሎሚ ሐሙስ ኣብ 5ይ መድረኽ ዙር ኤቨርን ሮን ኣልፐስ ተዓዊቱ። እዚ ድማ ድሕሪታ ኣብ ወርሒ ሚያዝያ ፓሪስ ሮቤክ ዝተመዝገበ ታሪኻዊ ዓወት ንፈለማ እዋን ናይ ጽርግያ ዓወት እዩ። እዚ ቤልጅማዊ ተቐዳዳማይ ኣብዚ ቡርቱዕ ውድድር ብሓያል ቅጽበታዊ ውድድር ብምዕብላል ካብ 250 ሜትሮ ወፂኡ መጥቃዕቲ ብምውሳድ ይዕወት ኮይኑ ዋት ቫን ኣርት ንፈረንሳዊ ተቐዳዳማይ ሁጎ ሆፍስተርን ካብ ኤንኤስኤን ሳይክሊንግ ቲም ንጀርመናዊ ፊሊፕ ሃውስ ካብ ባህሬን ቪክቶርስ ካልኣይን ሳልሳይን ኣኸቲሉ ሕንጻጽ ረጊጾም። ኣብ መወዳእታ ሓጸርቲ ናይ ምስጋር ወረታት እንግሊዛዊት ክለብ ኣርሰናል ነቲ ብባርሴሎናን ሊቨርፑልን ዕላማ ዝተገብረ ቅድሚ ሕጂ እውን ካብ ድሌታታ ዝነበረ ወዲ 23 ዓመት ተጻዋታይ ክለብ ኣትሌቲኮ ቢልባኦ እስጳኛዊ ኣህግራዊ ናይ ክንፊ ኣጥቃዒ ኒኮ ዊሊያምስ ንምፍራም ድሌት ከም ዘለዋ ተገሊጹ። ሊቨርፑል፣ ማንቸስተር ሲቲ፣ ማንቸስተር ዩናይትድ ብወገነን ነዚ ተጻዋታይ ተገዳስነት ከም ዘለወን ጋዜጣ ስካይ ስፖርት ሓቢራላ። ካብ ጸብጻብ ዘጋርዲያን ዝወፀ ሓበሬታ ባርሴሎና ንስጳኛዊ ተጻዋታይ ዳኒ ኦልሞ ካብ ቸልሲን ኣርሰናልን ተገዳስነት ከም ዘሎ ከም ዝፈለጠትን ይኹን እምበር እታ ክለብ ነዚ ወዲ 28 ዓመት ኣካፋፋሊ ክትሸጦ እንተዳ ኮይና እቲ 60 ሚሊዮን ፓውንድ ዝተዋሃበ ናይ መፋትሒ ዓንቀጽ ክማላእ ከም ዘለዎ ትገልጽ። ሊቨርፑል ኣብዚ ክረማት ንኢጣልያዊ ኣጥቃዒ ፌዴሪኮ ኬዛ በኣስታት 17 ሚሊዮን ፓውንድ ክትሸጦ ድልውቲ ኮይና ምህላዋን እዚ ተጻዋታይ ንባዕሉ ናብ ትውልዲ ዓዱ ኢጣልያ ክምለስ ድሌት ከም ዘሎ ስካይ ስፖርት ኢጣልያ ሓቢራ። ስለምክትታልኩም ነመስግን ንሕጂ ዝበልናዮ መደባት ስፖርት ነዞም ክንከታተሎም ዝጸንሕና ይመስሉ ነይሮም። ኣብ ዝቕጽል መደብ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ እንኹልና።